يۇقىرىقى لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021، 4-ئاينىڭ 3-كۈنى. ئەمدىكى لېكسىيىمىزنىڭ داۋامى مۇنداق. مۇشۇ لېكسىيە، ھازىر سۆزلىگەن لېكسىيەنىڭ داۋامى، داۋاملاشتۇردى. ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى بۇ سىياسەتنى داۋاملاشتۇردى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يەنە ئىككى نەپەر جۇڭگو ئەمەلدارىنى ئېمبارگو قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 16-كۈنى خوڭكوڭ ئاپتونومىيەسى مەسىلىسىگە مۇناسىۋەتلىك 24 نەپەر خوڭكوڭ ئەمەلدارىنى ئېمبارگو قىلدى. سېناتور تام كاتون ئامېرىكا جۇڭگو ئىقتىسادىي نىشانلىق ئايرىلىش دوكلاتى ئېلان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنى تارمار قىلدى ھەمدە ئامېرىكا ئەقلىي ئىقتىدار دۆلەت بىخەتەرلىكى كومىتېتى جۇڭگو كومپارتىيەسى دۆلىتىنى رىقابەتچى دۆلەت دەپ بەلگىلىگەن ئەڭ ئاخىرقى دوكلاتى ئىككى پارتىيەنىڭ ئورتاق تونۇشى ھاسىل قىلىشى بىلەن ئوتتۇرىغا قويۇلدى. 3-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكىدا زايوم پاي چەك سودا كومىتېتى، SEC، بايانات ئېلان قىلىپ مۇنداق بەلگىلىدى: ئامېرىكىدا بازارغا چىققان جۇڭگو شىركەتلىرى ئەگەر ئۇدا 3 يىل ئامېرىكىنىڭ تەكشۈرۈش، ستاتىستىكىلاش ئۆلچەملىرىگە ئەمەل قىلمىسا، بازاردىن چېكىنىش خەتىرىگە دۇچ كېلىدۇ. شىركەت مۇدىرىيەت ئەزالىرى ئىچىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەزالىرى بارمۇ يوق؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ پارتىيە نىزامنامىلىرى بۇ شىركەتلەرنىڭ نىزامنامىلىرىغا يېزىپ كىرگۈزۈلگەنمۇ يوق؟ تەكشۈرۈش تەلەپ قىلىندى. دېمەك، شىركەتلەر، خۇسۇسىي شىركەتلەر كىرىشى كېرەك قائىدە بويىچە ئامېرىكا بازىرىغا. ئەگەر دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەر ئامېرىكا بازىرىغا كىرگەن بولسا، بۇ كومپارتىيەنىڭ شىركەتلىرى بولىدۇ. ياكى كومپارتىيە خىيانەتچى ئەمەلدارلارنىڭ شىركەتلىرى بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ ئۆتكەلنى چىڭ تۇتۇپ، ستاتىستىكىلاشتۇرۇش، تەكشۈرۈش، 3 يىللىق مۆھلەت ئىچىدە مۇشۇنداق خاتالارغا يول قويغان بولسا، ئۇلارنىڭ ئامېرىكىدا بازارغا چىقىشىغا رۇخسەت يوق. ئېسىڭلار كەلدىمۇ؟ ئۆتكەن يىل 12-ئاينىڭ 18-كۈنى مۇشۇ مەسىلە ئامېرىكىدا سىياسەت بولۇپ چىققان ئىدى، ۋەتەنداش. ئېلان قىلغاندىن كېيىن ئامېرىكىدا پاي چەك باھاسى ئۈزلۈكسىز ئۆرلىگەن ئەھۋالدا، مانا قاراڭ، ھە. مۇشۇ سىياسەت بايانات ئېلان قىلىنغاندىن كېيىنلا ئامېرىكىدا پاي چەك بازىرىدا باھا ئۈزلۈكسىز ئۆرلىگەن ئەھۋالدا جۇڭگەيگو، بۇنى تەرجىمە قىلالمىدىم. جۇڭگەيگو دېگەن جۇڭگونىڭ پاي چېكى دېسە بولىدۇ ئەمدى بۇنى. جۇڭگەيگو، يەنى جۇڭگو پاي چەك باھاسى ئۈزلۈكسىز چۈشۈپ كەتتى. مۇشۇ باياناتقا مۇناسىۋەتلىك ھالدا ۋول كوچىسىدا ياكى ئامېرىكىدا بازارغا چىققان جۇڭگونىڭ پاي چەكلىرى ياكى شۇنىڭغا مۇناسىۋەتلىك شىركەتلەردىكى چەك ۋە پۇل، بۇلارنىڭ قىممىتى ۋە باھاسى تۇيۇقسىزلا چۈشۈپ كەتتى. بۇ ئەھۋال گوياكى ۋول كوچىسىنىڭ قولىدىكى تاماق قاچىسىنى چېقىۋەتكەندەك بىر ئىش بولدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ۋاشىنگتون پوچتىسى گېزىتى 3-ئاينىڭ 23-كۈنى ۋول كوچىسىنىڭ جۇڭگوغا يۈرۈش قىلىش بىلەن جو بايدېننىڭ مەيدانى بارغانسېرى بىردەك بولالماي قالدى ماۋزۇلۇق ماقالىسىدا ئېلان قىلىپ، بۇ ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەك سالىۋېن 2-ئايدا بايدېن ھۆكۈمىتىنىڭ سودا سىياسىتىنى تونۇشتۇرغاندا، يامان نازۇك يەرلەر جۇمۇ، دىققەت قىلىڭ، ۋەتەنداش. گاۋشىڭ، بۇنىڭ تەرجىمىسى بار، ئۇنتۇپ قاپتىمەن. شىركىتىنىڭ نامىنى ئالاھىدە ئېغىزغا ئالدى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى سالىۋېن گاۋشىڭ شىركىتىنىڭ ئىسمىنى ئالاھىدە ئېغىزغا ئالدى. سالىۋېن گاۋشىڭ شىركىتىنى ھەرگىز مەدھىيەلىمىدى، بەلكى مۇنداق دېدى. مانا سۆزگە دىققەت قىلىڭ. بىزنىڭ بىردىنبىر ۋەزىپىمىز گاۋشىڭ شىركىتىنىڭ جۇڭگو بازىرىغا كىرىشىنى قولغا كەلتۈرۈش ئەمەس. دېمەك، گاۋشىڭ شىركىتى كىرەمدۇ جۇڭگو بازىرىغا، يەنە باشقا شىركەتلەر كىرەمدۇ جۇڭگو بازىرىغا؟ بىزنىڭ مەقسىتىمىز ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگو بازىرىغا كىرىشىنى قولغا كەلتۈرۈش ئەمەس. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سودا تەرتىپلىرىدىن قالايمىقان پايدىلىنىش ھەرىكەتلىرىنى بىر تەرەپ قىلىش بۇ بىزنىڭ بىردىنبىر ۋەزىپىمىزدۇر. دېمەك، بۇ ئومۇمىي پىرىنسىپ دەرىجىسىگە كۆتۈرۈلدى. سەن بىز بىلەن سودا قىلامسەن؟ قانۇن بويىچىمۇ ۋە ياكى نېمە بويىچە؟ سەن ھازىرغىچە قالايمىقان پايدىلاندىڭ بۇ قانۇن، بۇ تەرتىپلەردىن. شۇڭا بىزنىڭ بۈگۈنكى ۋەزىپىمىز سېنىڭ بازىرىڭغا كىرىش ئەمەس، سېنىڭ سودا تەرتىپلىرىڭنى قالايمىقان قىلىش ھەرىكەتلىرىڭنى بىر تەرەپ قىلىش، بۇ بىزنىڭ بىردىنبىر ۋەزىپىمىز. بۇ ھەرىكەتلەر ئامېرىكىدا ئىشقا ئورۇنلىشىشقا بۇزغۇنچىلىق قىلدى ۋە ئامېرىكا ئىشچىلىرىنىڭ تۇرمۇشىغا بۇزغۇنچىلىق قىلدى، دەپ خۇلاسە چىقاردى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سۇلىۋان. دېمەك، سېنىڭ سودا تەرتىپلىرىگە بۇزغۇنچىلىق قىلىشىڭ ئامېرىكا جەمئىيىتىنىڭ تۇرمۇشىغا بۇزغۇنچىلىق ئېلىپ كەلدى، ئىشچىلارغا، ئىشقا ئورۇنلىشىشقا بۇزغۇنچىلىق ئېلىپ كەلدى. ئەمدى ياڭ جيېچىنىڭ ئامېرىكا سودا ساھەسىگە سۆزلىگەن سۆزلىرىگە قايتىپ كېلەيلۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي سابىق دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى مەت پوتتىنجېر ۋول كوچىسىغا ماقالە يېزىپ مۇنداق كۆرسەتتى: گەرچە پىرېزىدېنت جو بايدېننىڭ جۇڭگو سىياسىتى بىلەن سابىق پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو سىياسىتى ئوخشاش بولمىسىمۇ، لېكىن ئۆتكەن 2 يىلدا ئىككى پارتىيە جۇڭگو مەسىلىسىدە ئورتاق تونۇشقا كېلىپ بولدى. بېيجىڭ ئۆزىنىڭ تەسىر كۆرسىتىش پائالىيىتىنىڭ ئېغىرلىق نۇقتىسىنى ئامېرىكا سودىگەرلەر ساھەسىگە قويۇلىدىغان بولسا، بېيجىڭ ئۆزىنىڭ ئامېرىكىغا، ئاقسارايغا، ۋاشىنگتونغا سىياسەتكە تەسىر كۆرسىتىش پائالىيىتىنىڭ ئېغىرلىق نۇقتىسىنى ئامېرىكا سودىگەرلىرى ساھەسىگە قويىدىغان بولسا، بېيجىڭ بىلدىكى، ئۇنىڭ ۋاشىنگتوننىڭ سىياسەتلىرىگە تەسىر كۆرسىتىش تىرىشچانلىقى ئەمدى بۈگۈنكى كۈندە بىھۇدە ئاۋارە بولۇپ، بىھۇدە ئاۋارە بولۇش بولۇپ چىقتى. نەچچە زاماندىن جۇڭگو مۇشۇ ئىشلارنى قىلدى، ۋاشىنگتوننىڭ سىياسىتىگە تەسىر كۆرسىتىمەن دېدى. بۇ بىھۇدە بولۇپ چىقتى بۈگۈنكى كۈندە. ئاڭلىدىڭىزمۇ، ۋەتەنداش؟ ۋاشىنگتون پوچتىسى گېزىتى ھەم مۇنداق كۆز قاراشنى ئىلگىرى سۈردى. مۇشۇنداق كۆز قاراشنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتى ھەم ئىلگىرى سۈردى دەيدۇ، ۋەتەنداش.